أرست زينام قدات لو تكاب أير أبوشت تلمتات لمعات بمتاو بسرعات نكمرحو بتخرة سرع مرلو منيستر بلان لمعات نفليتوم ببرك هاجر نزلاق السلام زسالت زلو هاجر كوميشن زته نسلام حدنة زهلو ربحام لعول مخانو أبا كتما ديس سبب أزنورو تولد تجراي قريصوم نزبانات زنحو تسقماتنا بزوريات طريقيزان مفتاح زقبر زلو صعري حبراو تاريخ منات زلعل جام كم زلو تحبيروم سلام تعنا هبل زخوركم تملكتي كمي تمسيو لك ساعات حد قينو كم تلمود زيناتات حزنا مصينا لنا زيناتاتنا اندمرحكم سخم صنح انا ابراهيم فسا فلما بحصر زيناتات كنجمر اب مريت اير تصلي منبسا ز تساتفو بلوز كلتهم نزر ايو عبرتي افلطو توهيبوم بمخنيات مبل 9 عامت زخري حيل اير اثيوبيا سماي انابس اثيوبيا بزبل زقربم مريت أير عبي جدا زبركتو عبرتي ناي أفلطون مسجانان مرها جبري تساليتم أبتي مرها جبري تساتفوا أن أزازي حيل أير ليتنال جنرال يرما مرداسها كم زبالوم أبتوان مريت بلوز كلاتن بقعاتن نزر أيو عبرتي كاب سرعة وتدراو تكبر نلعلي دلونتن تكنولوجيكاوي اتتكالن نعلم زرقاقز أيلهم منيستر توت بزتتحز بجت عامت 760 بليون بر تأكي وكبل فليتم المنيستر اب كتما بشفتو ناي شدشت اوارح تلمي افزات ما جمجام بجت عامت 2010 شومنتن يسالطلم منيستر توت عين علم نغسي ابتوان كم زبلو كم كالوت حجرات تمساسالي عقمي مكابتوت كلو زقل استراتيجي اتوت حانصيصو نابسراح تاعتي الليلن ابت عودي زكايد زلو سرعه ريفورم وصيت مركب مجمارو بمحبار ابزي بجت عامت فلاماي 6 توارح 640 بليون بر نمكاب تتلمو 709 بليون بر كم استاكبين حبيرن زلوام ازي دما لعلي 110 ميتاوي تلمي معوات مخالو بمغلاص نورح طر حويسو 760 بليون بر كم استاكب دمام تزاريبن قدات لو تكاب أير أبا وشتي تلمتات لمعات نمتاو بسرعات نكمرحو استراتيجيكاوي تقبارات بتخرة يسرحو آلو كبل منيستر بلان لمعاتن آفليتم المنيستر أبا عودي لو تكاب أير نايش دشتورحي قمقام فتاتما أبا كتما 4 منج يسالتولم منيستر ديتا بلان لمعاتن سيوم مكونن أبتي اوان كم زبروم إثيوبيا لو تكاب أير نمتصوار هنزات حملواي لمعاتن حلوا كبابن ناي هلونان قداي لمعاتن جرا تسرح الليلهم أبز حلف عمتات بفولي تخرت بستتقوار استراتيجيات فرا زلوم وصيتات يمزقو كم زلو دمام آرديوم إثيوبيا نعودي إندستري زهابوتو تأمته نكالوت هاجرات ون مرأيا زخون يتبهيلهم إثيوبيا نعودي لمعات إندستري زهابوتو تأمته نهاجرات أفريقيا مرأيا زخوني كبلو أب حبرة أفريكان كوميشن إيكونوميك أفريكا ود حبرات منجستاتن تسوعي تكلمعات إندستري ستيفن كاغبو قليصوم لهم أب إثيوبيا زسالتو سرعة لمعات تهاجر أب قلطف عبيت كم تركب مرأيا كم زخونة أون نقلقالو زينا إثيوبيا حبيرهم لهم أب مرات حيلي زلو عقمي نمتنخار زسالتهم سرعتي نمسففاح إندستري روي إجام ألو وزولوتهم تسوعي إثيوبيا أب مرأيا لمعات نكالوت حجرات التكافلو تمكرو كم زلوا تزاريبهم إثيوبيا مس علم لك محازو زلوا زتوادد أسرارها زد تبابع كم سخونة بمقلات زيد ما نكالوت حجرات كم مرأيا زو سريلهم
بعد زينا حزون يقصل تملكتي حزد ما بزرتر نابز حزنام زينا تعطيك حلفكم ببرك هاجر نزل سلام زسالة زلو هاجر أو كوميشن زته نسلامن حدنتن زلو ربحة لعلم خانو أب كتما ديسا بازنورو تولد تجراي جليسهم أزي أب كلن كلاتن ممحدار كتماتاتن زسالة زلو هاجر أو زتم أب كل تجراي ون نخسالتن سلامن لمعاتن تكلن مرجعاتن كله زملكاتو أكل جام كوات عد محبيرهم اللهم دهاب ياسين أزرار باتهم لا تخاطرنا الملز مككرو ያው ያመጣው ነገር አለ በሌሎችም እየተደረገ ያለበት ሁኔታ አለ ሃገራዊ ዘተ ዘምጾ ረብሐሎ ኣብ ትግራይ ውን حواتنا ነቲ ኣብኡ ዘሎ ማሕበረሰብ በሓባር ንዘላቕ ሰላም ክውዕል ንሃገሩን ዘለዎ ረብሓ ልዑል ብምዃኑ ነዚ ዕድል ብምጥቃም ናብ ሰላማዊ ፍታሕ እንተዝመጹ ዝሕሸዩ ምኽንያቱ ሃገራዊ ዘተ ንልምዓት ሃገር ንሰላም ልዑል እጃም ዘወፍዩ كم هاجر دريو نحنا كم إثيوبيان سلام يدلنا كم حزب تجراي بحلف مالتي سلام عديتات وليدان مجبار ليكونه وليدان نسرح عدنا خا كتمعبل لو تختمت كم إثيوبيا حجي لو تدمتر له نحنا خا لو تقلنا عديتاتنا خا كل جزينا حزن ليكونه كل جزء نلمعات وطات ندحر كيدو لمعات ندحر هالي تعدون كل جزء تخابت أورنت كابر ديت توت تخليا كل جزء أورنت هالي كن حزب تجراي أورنت بقيلة أحسبني أنا سلام دللي أنا خم تجرايتي لما نيوم لهولم إثيوبيان سلام يعمد قلبينا مع السبب نقول إثيوبياوي هاجراوي كوميشن ذات السلام يمسيلي حسب لمعتون يمس نحنا كم أبنات كم وردانا حموس مدبون مستاهل لنا عبت مدرخ استفلالي وحسابات حزنا نزاتينا جنزابون هبينا بمخانو هاجراوي كوميشن ذات نسلام نلمعات تغمي مسألنا أيو هاجراوي ذات خفتح تجراي زلو حلفتي نساتهم يمكاكيدو وزقبا انكريلهم أب تهزبي أو ريدهم كزاتي له من جمريان بعلاتهم تسماميعهم زاتخ قبر له سلام كفتر له سلام تيزي لكن ما نمسرحو خاط فيه كلني أبتقراي زلو أنا بعلي كيدس لزريخو طعم شجر يزلو أزقامي أبقت أريخون أبكت ما خل حدي ما نعسيك نوري يخلون سريحهم كعطو يخلون نمنتاي زاتس لزيله مككرس لزيله مسممع لزيله أزيز خون دلنا كزاتي لمن ተስፋው አሁን እኛ አሁን ባለፍንባቸው ሁኔታዎች እናቃለን نحنا زغبرنايو ኩነታት ንፈልጦ ኢና ብምዃኑ ተኻኢልና ብህብረ ብሄራውነት በሓባር ንሃገራዊ ዘተ ልዑል ጠመተ ሂብና ክንሰርሕ ኣለና ምኽንያቱ ሃገራዊ ዘተ ምልክት ተስፋን ሰላምን ስለዝኾነ ንቐጻሊ ውን በሓባር ንንሰርሖም ታሪኻት ልዑል እጃም ኣለዎ مالا أدبل مجمرتا تموتاتات مليسام كم ناي إثيوبياوي وجن كم ناي إثيوبياوي حزبي دادليو نت حزب تجراي انتاي دادليو لمعات يدليو حارستاي حاريسو خاطو شقاطاي كا نغيدو خاطو لو ترديكلو حجيغن كل غيزي انا طورنات كصبينا يبلو سلام يدلينا انا حج ابز حج سعدلا نعانا سلام نوطات سلامنا نحنا نمني مرحتي مس حزب إهنمين تباهيلهم حزبنا مخيرهم ما كلاو غيرهم مرحت بزمصيم كو اخوايا يلو بمجمرتا نزي نحنا خنزاتر غبركمنا لك إثيوبيانينا كم إثيوبياوان كم تغارو صبو كم زندحر ماتيو نت سلامون نتي منسساون يمص أنا هون منورة ويا وزي أديس أبا كل لوستنا يا منورة اللوت أنا أبديس أبا أيز نبر أحواتنا ولدنا دما أبتقرأ يوم زلوا بمخانو نساتم بون لم تنحنا أبزنا سالت وزات أبتقرأي كسالت إيقبا من إسايون كنزاب خركب سلام كأسأل مخنياتو كوينات نود سب كله نعلم كفونا كرس لزخانة مزتاي سلام مكببار سلازمص اب هاجراو زته تزساتو في ازبل اب تግራይ ዘለው አመራርሓ خللون ተዛትዮም ንህዝቢ በሓደ አንፈት አንጽዮም ዜጋታት ዘይስደድሉ ኩነታት ተዝፈጥሩ ንህዝቡን ዘተ ተዝመርጹሉ ይዝብ ኣብ ዘተ خاطو ተህዝቢ ዝደልዮ ዘማልኦ ዝደልዮ ጥያቄ ተተመሊስሉ ኣብ ዘተ ኣቱ እቲ ህዝቢ ዝጥይቆ ዘሎ ጥያቄ ተመሊስሉ ኣብ ዘተ ኣቱ ተመኻኺሮም ننبدليتهم كأتو خليهم
تيزي كوينو قنت إياك حزبنا يحزب إياك إن حرزيتهم اللي سجن نبزت خاطي يخيلن أنا زم حلال فو نتموت أتات حبت جرايز اللو لبخ جورو نوجع خياتو إيه زم حلال ኢትዮጵያን አሜሪካን ካብ 1903 አቋጽራ ፈረንጂ ጀሚረን ጥንኩር ዘባዊ ዲፕሎማሲያዊ ርክብ ዘለወን ሃገራት የን እዚ ርክብ ካብ ዋና እዋን እናተጠናኸረን ብብዙሕ ዓውድታት እናሰፍሐን መጽ ይርከብ ኣብዚ ሰሙን ዝተገብረ ዑደት ለዓሎት ጉጅለ ልኡኽ አሜሪካውን ነዚ ዘገልብት እዮም ናዝሬት በሪሁም ኢትዮጵያን አሜሪካን ካብ 1903 አቋጽራ ፈረንጂ ጀሚሩ ጥንኩር ርክብ ዘለወን ሃገራት የን بمسارات زدما أبزوبا وتأتتا قطواوي عبيتن دبلوماسياዊ ርክበን ዝሓለፉ 123 ዓመታት ዝዘለቀ ጥንኩር ርክብዮም ብተወሳኺ ኣብ ዘፈርጥዕና ንግድን ወተሃደራውን ዓውድታት እውን ርክብ ኣለወን ነዚ ርክብ ዘጠናኸር ዑደት ድማ ኣብዚ ሰሙን ምስረታ በዓል መበል 9 ዓመት ሓይል ኣየር ፌደሪ ምኽንያት ብምግባር لعلوت ጉጅለ ልኡኽ አሜሪካ ኣብ ኢትዮጵያ ምስ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ዶክተር ጌዲዮን ጢሞቴዎስን ሚኒስትር ምክልኻል ኢንጂነር አይሻ መሐመድን ዘተታ ተሳሊጦም እዮም ምክትል ሚኒስትር ጉዳያት ወጻኢ አሜሪካ ክሪስቶፈር ላንዳው አዛዚ እዚ ዩኤስ አፍሪካ ጀነራል ዳግቪን አንደርሰንን ኣብ ሓይል ኣየር ኢትዮጵያ ዑደት ዝገበሩ እንትኸውን ምስ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ኣብ ክልቲያው ዝነበሩ ርክባት ምጥንኻር ዲፕሎማሲያውን ወተሃደራውን ርክባት ጠሚቶም ተዛተዮም እዮም ምክትል ሚኒስትር ጉዳያት ወጻኢ አሜሪካ ክሪስቶፈር ላንዳው ዑደቶም ዘጸንሐ ርክብ ኢትዮጵያን አሜሪካን ንምጥንኻርን ተሳትፎ አሜሪካ ኣብ ዘፈር አቪዬሽን ክብ ንምባልን ዋሽንግተን ድሌት ከም ዘለዋ አረጋጊጾም እዮም I've come here with General Anderson. ምስ ጀነራል አንደርሰን ዝመጻኹ ዝጸንሐ ርክብና ንምዕባዩ መበልቲ ዓመት ሓይል ኣየር ፌደሪ ንምኽባር ኣብዚ ብምርካብና ፍርዓት ይስምዓና ብዘፈር ምክልኻል ዘለና ርክብ ከም ዝዓቢ ተስፋ ኣለና ብፍላይ ተሳትፎ አሜሪካ ኣብ ዘፈር አቪዬሽን ክብል ድሌት ኣለና ኣብ ፖለቲካ እውን ብተመሳሳሊ አዛዚ እዚ ዩኤስ አፍሪካ ጀነራል ዳግቪን አንደርሰን በወገኖም አልሸባብን አይኤስን ዘመሳሰሉ ረዓዳውያን ኣብ ዞባ ሁከት ናፈጠሩሉ ዘሎ እዋን ምሕዝነት ኢትዮጵያ ዘይትካ ምዃኑ አልኢሎም እዮም At a time of great uncertainty. ኣብዚ ሕዚ እዋን ዞባና ኣብ ልዑል ዘይምርግጋእ ውሽጢ ይርከብ ብፍላይ ከም አልሸባብ አይኤስ ዝበሉ ራዕዳውያን ጉጅለታት ቀይሕ ባሕሪ ከም መልዕሊ ብምጥቃም ሰላም ዞባ ንምህዋክ እናሰርሑ እዮም ነዚ ሓበራዊ ስጋት ንምክልኻልን ዘላቂ ፍታሕ ንምምጻእ ብሓባር ምስራሕ ግድን ይብል ኣብዚ ዝተረኸብ ኩሉ መበል 9 ዓመት ምስረታ ሓይል ኣየር ኢትዮጵያ ንምዕዳም እዩ ናይ ሃገርና ሓይል ኣየር ዝተመስረተ 1947 ብምዃኑ ኢትዮጵያ ካባና ዝቀደመ ናይ ነዊሕ ዘመን ታሪክ ሓይል ኣየር እዩ ዘለዋ ኢትዮጵያ ኣብ ዘፈር አቪዬሽን መጻእ ወለዶ ሓሲባና ሰርሓት ከም ዘላን አሜሪካ ድማ ነዚ ንምዕዋት ኣብ ጎኒ ኢትዮጵያ ብምዃን ዝነበረ ርክብ ንምጥንኻር ከም ዝሰርሕ ኣረጋጊጻ እዮም ንዘበናት ዝጸንሑ ጸገማትና ኣብ ዙርያ ጠረጴዛ ንምፍታሕ ዝግበር ዘሎ ጻዕሪ ሓበራዊ ተረኽ ንምህናጽ ዝለዓለ እጃም ኣለዎም መበቆል ብርክት ዝበሉ ብሄርን ብሄረሰባትን ናብ ዝኾነት ኢትዮጵያ ሓበራዊ ተረኻት ንሓበራዊ ምርዳእን ዘላቂ ሰላምን ዝሃገር ኣገዳሲ ምዃኑ ድማ ይፍለጥ ጌታቸው ኣለሙ ኣብ ኢትዮጵያ ንነዊሕ ዘበናት ዝተነገሩ ሓድሕዳዊ ተረኻት ንጎንፅን ፖለቲካዊ ዘይምርጋእን ምኽንያት እናኾኑ ምምጾም ጉድ ሓቂዩ መበቆል ብርክት ዝበሉ ብሄረሰባትን ነዊሕ ታሪክ ሃገረ መንግስትን ዘለዋ ኢትዮጵያ ሓበራዊ ተረኻት ምህናጽ ብዘይምኽኣሉ ነጸላ ተረኻት ብዝወለድዎም ኣፈላላያትን ተተሓሓዝቲ ጸገማትን ኣብ ጎንፂ ዕንክሊል ምጽንሓን ንዝኸፍአ ድኽነት ምስጥሓን ሓበራዊ ሓቂዩ እዚ ዝጸንሐ ቁስሊ ንምሕካም ሃገራዊ ረብሓ ንምኽባርን ህልውና ሃገር ንምጽናዕን ኣፈላላያት ዘጽብብ ሓበራዊ ተኣኻኽብ ተረኽ ምህናጽ ኣማራጺ ዘይብሉ ጉዳይ ኮይኑሎም ዜጋታት ኣፈላላያቶም ከም ገይጺ ንክርእዩ ሓድነቶም ንከጉልሁን ጸቕጡ ወጻኢ ብሓባር ንክከላኸሉን ንናይ ሓባር ሃገር ሓበራዊ ራእይ ሰኒቖም ዓበይቲ ሓበራዊ ፕሮጀክታት ብሓባር ንክዛዘሙ ሓበራዊ ተረኽ ልዑል ኣስተዋጽኦ ኣለዎም ሃገር የሚገነባው በዜጎች ነው ሃገር ዝህነጽ ብዜጋታት እዩ ዜጋታት ድማ ክረዳድኡ ይግባእ ናይ ሓባር ኣጀንዳ ኣለዎም ናይ ሓባር ሃገር ስለ ዘለቶም ስለዚ እዚ ንምግባር ድማ ብሓባር ንክንድሕን ካብ ናይ ሓሶት ተረኽ ካብ ዝንቡዕ ግንዛበ ታሪክ ወፂና ናብ ሓቀኛን ሃገርን ሰብን ኣብ ግምት ዘእትዉ ክንሰርሕ ይግባእ ብዙሓት ዝንገሩ ታሪኻት ኣለውና ብዙሓት ናይ ሓባር መንነት ኣለና ድሓር ድማ ኣብ ክንዲ ዘፈላልዩና ሓደ ዝገብሩና ተቆፂሮም ዘይውዱ እዮም
ነዚ ድማ ኢትዮጵያውያን ተኣኻኺቦም ኣብ ዝመኽርሉ መድረኽ ብዘተን ተሳትፎ ህዝብን ዝመጽእ ቅቡልነት ዘለዎ ምህነጺ ሓበራዊ ተረኽ ኮይኑ መዕረቒ ዝተጻረሩ ተረኻት ኮይኑ መጽኡ እዩ ኮሚሽን ሃገራዊ ምክክር ዘይተረሓሓቁ ተረኻት ንምትዕራቕ ልዑል ተስፋ ዝተዋሃቦ እቲ ሃገራዊ ምክክር ዜጋታት ሓሳባቶም ብናጻን ክገልጹን ንሓበራዊ ምርዳእ ዕድል ፈጢሩሎም ከነጠላት ትርክት ወተን የወል ትርክትን እያዳበርን ካብ ነጸላ ተረኽ ወፂና ሓበራዊ ተረኽ እናማዕበልናን እናስረጽናን ብዝኸድና ቁጥሪ ነቲ ሃገራዊ ምክክር ልዑል እታወት ክኾነ እዩ በብዓዱ ብርክት ዝበሉ መድረኻት ተፈጢሮም እናተሰርሑ ዘለው ዓበይቲ እታወታት ሃገርና እዚኦም ነቲ ሓበራዊ ተረኽ ልዑል እታወት እዮም ዝኾንዎም እቲ መድረኽ ምክክር ኣብ ታሪኽ አጋጣሚ ዝተፈጠሩ ቅርታታት ብዘተ ብምፍታሕ ንቐጻሊ ሓበራዊ ጉዕዞ ሓበራዊ ምርዳእ ንምፍጣር ዝሕግዝ እዩ ብምዃኑ ድማ ዘተኣኻኽብ ተረኽ ዝተፈላለዩ ተረኻት ባህልታትን ጸጋታትን ዘካትት ናይ ትማሊ ዓወታት ዝኽብር ንስሕተታት በሚዛናውነት ዝእርም ብምዃኑ ንምርግጋጽ ዘላቕ ሰላምን ስርዓት ዲሞክራሲ ንምህናጽን ዝሕግዝ እዩ ዝጸንሐ ቂምታ ንምስዓር ናይ ጽልኢት ሓጹር ኣፍሪስካ ብናይ ፍቕሪ ድልድል ንጽባሕ ንምስጋር ነዚ ዕድል ምጥቃም ኣገዳሲ እዩ ንዓና ኢትዮጵያውያን እውን ካብ ናይ ጉጉይ ናይ ሓይሊ ኣማራጺ ብምውጻእ መፍትሒ ኩሎም ጸገማት ዝኾነ ኣማራጺ ሰላም ወንበር ስሒብካ ምዝርራብ ብሕታዊ መማረጺ እዩ ሃገራዊ ምክክር እውን ንኩሎም ተዓወቲ ዝገብር ኣማራጺ ሰላም ብምዃኑ ንጸንሐ ሕማም ፍቱን መድሓኒት ምዃኑ ይእመነሉ በዚ ድማ ሕዚያዊ ወለዶ ኢትዮጵያ ሃገሩ ዝርከበሉን ንሃገሩ በረከት ዝኾነሉን ኣማራጺ እዩ ሕዚ ድማ ናብ ዜና ዕዳጋ ክንሰግር ኢትዮ ቴሌኮም ኣብ ዝሓለፉ 6 ኣዋርሕ በጀት ዓመት 2018 ልዕሊ 85 ቢልዮን ብር ኣታዊ ምእካብ ኣፍሊጡ ዋና ፈጻሚ ስራሕ ኢትዮ ቴሌኮም ፍሬወት ታምሩ እቲ ትካል ኣብ ፈጻጽማ በጀት ዓመት ፍርቂ ዓመት 2018 ብዝምልከት መብርሂ ሂበን ኣብ መብርሂአን ድማ ኢትዮ ቴሌኮም ተበጻሕነት ጽሬት ዘለዎ ግልጋሎት ኢንተርኔት ብዝበለጸ ንምጥንኻር ኣበርቲዑ ይሰርሕ ከም ዘሎ ገሊጸን ፍልፍል እቶት ብምስፋሕን ቁጽሪ ዓማዊል ኣብ ምዕባይን ብዙሓት ስራሕቲ ከም ዝተሰርሑ እውን ኣረዲአን ኣብዚ ፍርቂ ዓመት ልዕሊ 85 ቢልዮን ብር እቶት ምርካቡ ዝገለጻተን ፈጻሚት ስራሕ ካብቲ ትልሚ 81 ሚእታዊ ከም ዝተዓወተ ድማ ኣብርሄን ኣለዎም ብተመሳሳሊ ዜና ቴሌብር ካብ ዝጅመር ክሳብ ሕዚ ልዕሊ 6.8 ትሪልዮን ብር ዝውውር ገንዘብ ተፈጺሙ ክብላ ዋና ፈጻሚ ስራሕ ኢትዮ ቴሌኮም ፍሬወት ታምሩ ሓቢረን ፍሬወት ታምሩ እቲ ትካል ኣብ ኣፈጻጽማ ፍርቂ ዓመት 2018 ኣመልኪተን ኣብ ዝሃቦ መምርሂ ኢትዮ ቴሌኮም ዲጂታል ኢትዮጵያ ጋህዲ ንምግባር ብዙሓት ስራሕቲ እናተሰርሐ እዩ ዘሎ ዲጂታላዊ ፋይናንስ ብምጥንኻር ስሉጥ ተበጻሕን ንኹሉ ዝሓቁፍን ኣገልግሎት ንምሃብ ምስርሑ እውን ኣረድየን ኣሎም ኣብዚ ሕዚ እዋን ቁጽሪ ዓማዊል ቴሌብር ልዕሊ 58.6 ሚልዮን ከም ዝበጽሐ ብምግላጽ ኣብ ፈላማይ ፍርቂ ዓመት ተወሳኺ ከባቢ 4.7 ሚልዮን ዓማዊል ምፍራይ ተኻኢሉ ኢለን ብቴሌብር ግልጋሎት ልቓሕ ልዕሊ 16 ሚልዮን ዓማዊል ተበጻሒ ምግባር ምኽኣሉ እውን ኣረድየን ተመልከቲ ማድ ዜና ቅድሚ ምዛምና ቀንዲ ዜናታት ዝዕለተ ከዘኻኽረኩም ጉዳያት ለውጥ ከባቢ ኣየር ኣብ ውሽጢ ትልምታት ልምዓት ብምእታው ብስርዓት ንክምርሑ ብትኹረት ይስራሕ ምህላው ሚኒስትር ፕላን ልምዓት ነፍሊጡ ببرك هاجر نزلاق سلام زسالة زلو هاجراو كوميشن زته نسلام حدنة زلو ربحة لعول مخانو هبا كتما ديسا بازنورو تولرت تقراي قليصوم نزبنات زنحو تاقاماتنا